سلام تخططتنا الشانل كمل لهم كم يتخونوا كم وترنو كلنا تمهرنا تنكحنا نزبل كوارستي عايز غريبة زلهم لو من ريارستي ما كم نقول سبت تنكفارستي أخذ كون سادما طلعت فقري كون ما كم أبهيوت كل رخيبك فقر انت سين كا زسمعك سمعت زفلتو تراي زفلتو نزي معناته كل نجرب عالم زلو رخيبك فقر انت قدي لك دارجا هيوتك بعد قيني تسمعك اوكي زغبل كلها بقل درجانا هيوت نزوز احكام مالتشو اب كاب 15 ናብ 30 ታት ኣብ ተኣትወሉ ግዜ ሪሊ ኣብ የማንካን ፀጋምካን ነገራት ናረኸብካ ግን ፍቅሪ እንተሲኢንካ ብዙሕ ግዜ ነቲ ዘለካ ቤትካ ዘሎ ነገራት ትርጉም ከይህልዎም ይኽእል እዚ ድማ ካብቶም ኣኩረና ሂወተይ ዝፈልጦ ነገር እዩ ብዙሕ ነገር ረኺብካ ፍቅሪ እንተዘይብልካ ብዙሕ ነገር ትዘለካ እውን ከተሰማቑሮ ይትኽእልኒ ኢኻ ስለዚ ሎሚ ንሪኣ ኣርእስቲ ኣብ ዓንኬል ናይ ፍቁራት ኮይና እቲ ወዲ ዘርእዮ ሓደ ወዲ ኣብ ፍቅሪ ክኣቱ ከሎ ምስ ሓንቲ ጓል ርክብ ገይሩ ፍቅሪ ክሕዞ ከሎ ዘርእዮ ምልክታት እዞም ምልክታት እዚኣቶም ቀዳማይቲ ምልክት እዚኣ እናበለይ ኮነ ክነግረክ ዘለዎ እንታይ ደኣ እቲ ንሱ ዘንፀባርቆ ነገር ብምስትውዓል ንኽትፈልቲ የፍቅረኪ ይፈትወኪ ክሓልፈልኪ ገለገለ ስለ ዝበለ የፍቅር እዩ ማለት ኣይኮነን እቲ ቃላት ፅቡቅ እንድዩ ክበሃል ዘለዎ እዩ ኣብ ዝግባእ ቦትኡ ድማ ክበሃል ኣለዎ ናይ ግድን ግን ኪኖት ቃላት ዝኸደ መልእኽትታት ናይ ኣብ ሂወቱ ዘርእዮ ምልክታት ዝገብሮም ንጥፈታት ምርኣይ ከዓ ዝበለፀ ልቦና እሞ እዛ ቪድዮ እዚኣ ሓሙሽተ ኣገደስቲ ነጥብታት ከተርእየኩም እያ ክሳብ መወዳእታ እንተፀኒሕኩም ድማ ብዙሕ ነገር ከም ትመሃሩ ርግፀኛ ኮይነ ክሕብረኩም እኽእል ንጀምር በታ ቁጥሪ 1 number 1 he is a perfect gentleman or acts like a gentleman ዝበሃል ኩሉ ግዜ ንጓል ኣንስተይቲ ወይ ከዓ ሓደ ውርዙይ ኣኽባሪ ወዲ ኮይኑ ኣክት ክገብር ወይ ከዓ ክንቀሳቀስ ዝጅምር ኣብ ቅድሚ እታ ጓል ማለት እዩ እንታይ ማለት እዩ ኣብዚ ኣብ ብዙሕ ግዜ ነታ ጓል ክምስጣ እዩ ዝደሊ ኢምፕሬሽን ክገብር ኣብ ልዕሊኣ ሳብ ብፍሉይ ዓይነት ክጥምቶ ዝኾነ ዓይነት ኣጠማምታ ኣብ ልዕሊኡ ፍልይ ዝበለ ንክኸውን ፃዕርታት የካይድ እዩ ብዙሕ ግዜ ነቲ ክሰምዕዮ ትደሊ ጥዑም ቃላት ክዛረብ ከሎ ድማ ብዝሒ ቃላት ዘይኮነስ ቃላት ካብ ልቢ ዝወፅእ ዝኸውን እዩ መቐረት ዝህልዎ ሰይጋሬት ስለዚ ኩሉ ግዜ ሃተፍተፍ ዘይኮነ ህድእ ኢሉ ግን ትዝዛረቦ ዘረባ ትርጉም ዘለዎ ዘረባ ካብ ውሽጢ ዝወፅእ ዘረባ ክኸውን ይጅምር ማለት እዩ ካልእ ድማ ኩሉ ግዜ ኣብ ጥቃኺ ፅቡቅ ዝኾነ ኣመለኻኽታ ኣብ ልዕሊኡ ክህልወኪ ስለ ዝደሊ ዝዛረቦ ዝገብሮ ኣብ ልዕሊኺ ኣብ ዙርያኽን ዘርእዮ ኣካይዳ ንፁርን ኣዝዩ ሰሓብን ክኸውን እዩ ዝፅዕር ኩሉ ግዜ ፐርፌክት ይኸውን ማለት ኣይኮነን ግን ፃዕሪ ናቱን ናቱ ምብጋስን ተበግሶታት ናቱን ነዚ እዩ ዘንፀባርቕ he wants everything to be perfect ብዙሕ ግዜ ንዓኺ ብሉፅ ክኸውን ይኽእል እዩ ዝበሎ ነገራት ንክገብር ፃዕርታት ይገብር እዩ ኩሉ ግዜ ይዕወት ማለት ኣይኮነን ግን ኩሉ ግዜ ፅቡቅ ነገር ይግባኣኪ ወይ ንዓኺ ፅቡቅ ነገር ፅቡቅ ንዓኺስ ይግባእ ኢሉ ስለ ዝኣምን ኩሉ ግዜ ፅቡቅ ነገር ገይሩ ንዓኺ ከሕጉስ ብዓቕሙ ፃዕርታት ይገብር እዩ እዚ ንኣብነት ሕጂ ዝተፈላለየ ነገራት ብዝተፈላለየ ብመሰጅ ክኸውን ይኽእል ብቆፀራ ክኸውን ይኽእል ብቴሌፎን ምድዋል ክኸውን ይኽእል ቪድዮ ብምግባር ደርፊ ብምስታት ኣብ በበይንኻ እንተለኻ ማለት እዩ ብሓደ እንተለኻ ኸ ዝተፈላለዩ ግዜ ሰዊእካ ናባኻ ምምፃእ ወይ ምሳኺ ግዜ ክሕልፍ ብፃዕሪ ብምርኣይ ብዝተፈላለየ መንገዲ ክግለፅ ይኽእል ግን ኩሉ ግዜ ንዓኺ ዘሐጉስ ነገር ንክገብር ተበግሶታት ይወስድ ሪስክ እውን ይወስድ እዩ ታሳሰይት በኣገዳሲት ያስተውዕሉላ እዚኣ he respects you and he trusts you እዘን ክልተ ኣገደስቲ ነጥብታት ኣለዋ በቲ ሓደ ኣኽብሮት ኣለዎ ኣብ ልዕሊኺ እታ ጓል እውን እንትኾነት ልክዕ ወዲ ነዘን ነጥብታት እዘን ቸክ ክገብር ኣለዎ ኣብ ልዕሊኺ ሙሉእ ዘይጉዱል ኣኽብሮት ኣለዎ ከም ሰብ ካልኣይ ድማ እምነት ኣለዎ ኣኽብሮትን እምነትን ብካል ኣገላልፃ ንዓይ ፍቅሪ ማለት እዩ ንተፍቅሮ ሰብ በቲ ሓደ ዕብይ ዝበለ ኣኽብሮት ኣለካ ኣብ ልዕሊኡ በቲ ጎኑ ድማ እምነት ኣለካ ኣብ ልዕሊኡ እዘን ክልቲአን ነገራት ብሓደ ተጌርካያን ሓደ ፍቅሪ ድልዱል ፍቅሪ ክህነፅ ይኽእል እዩ በዘን ክልተ ነጥቢ ጥራይ ነቲ ፍቅሪ መምዘኒ ክትወስደሉ ትኽእል ኢኻ ስለዚ ትወዲ ወይ እታ ጓል እውን እዘን ክልተ ነጥብታት ተርኢ እንተላ then that might be the right relationship ቅኑዕ ዝኾነ ሂወት ቅኑዕ ዝኾነ ኣፍቃሪ ቅንዕቲ ዝኾነት ወይ ከዓ ዝበለፀት ኣፍቃሪት ረኺብካ ኣለኻ ረኺብክ ኣለኺ ኣብዚያ ንግረ መንገደይ ትንክፍ ከብላ ዝደሊ ኣብ ሕብረተሰብና እንታይ ይስማዕ ንኣብነት እዚ ቪድዮ ዝገበርኩ ከምዚ ዓይነት ናይ ንፍቅራዊ ሂወትና ክቃልል ይኽእል እዩ ዝበልኩም ዝገበርኩ እተን ኣዋልድ ክላ ኣወዳትና ዳበይ ኢሎሞ ደናጉላታት ቶም ደቂ ተባዕትዮናትና ኸ ኣዋልድና ዳበይ ኣለዋ እዚአን ዳ እንስሳታት come on guys ብከምዚ ኣይምክን ከይድን ኢና ስኻ ሓፍትኻ ኢኻ ትፀርፍ ዘለኻ
ንስኺ ድማ ሓውኺ ክትፀርፊ ዘለኺ ነፍሲ ወከፍ ሰብ ናትና ሓውናን ሓፍትናን ኣለና ኣነ እንድሕር ነተን ኣዋልድ ፀርፈን ኣለኹ ሓፍተይ እውን ምስአን እያ እኮ ንኻልእ ሰብ ከምኡ ትገብር ኣላ ማለት እዩ እስኺ ድማ ንወዳት ኩሎም ፀርፊ እንተለኻ ሓውኺ ድማ ልክዕ ከምኦም እዩ እሱ እውን ከምኡ ገብር ኣሎ ማለት እዩ ኩሉ ግዜ ግን ኣስተውዒልና ክንከይድ ኣለና ድሓርካ ህልኽ ክሕዘና የብሉን ኣብ ፍቕሪ ህልኽ የለን ተንበርካኽነት ዝበለፀ ፍቕሪ ይፈጥር ንግረ መንገደይ ክጠቕሳ ዝስለ ዝደለኹ እየ ቁፅሪ ክልተ attentive but nervous ተኻለይቲ ነጥቢ ካብ ልቡ ዘፍቀረ ወዲ ዘርእዮ ምልክታት ከይተዛረበ ግን ምልክት ከነንብብ ተጀሚርና ኩሉ ግዜ ኣስተውዒሉ ወይ ከዓ attentive ማለት ብምስትውዓል ወይ እንታይ ክብሎ ክእል attention ምሉእ ልቡ ኣውዲቑ ማለት እዩ ልቡ ኣውዲቑ ክሰምዓኪ ይጅምር ከምኡ ድማ ኩሉ ግዜ nervous ኣብቲ ከምዚ ሻቅሎት ወይ ፍርሂ ዓይነት ኣለዎ ኣብ ልዕሊ እታ ጓል ክንሪኦ ኢና ድማ there might be millions of women out there but to him you are one in a million ይልክ ማለት እዚ ኣብ ዙርያኡ ብዙሓት ደቂ ኣንስትዮ ክፈልጥ ይኽእል እዩ ምስ ብዙሓት ደቂ ኣንስትዮ ክራኸብ ይኽእል እዩ ወይ ገለ ግን ንስኺ ካብ ኩላተን ፍልይ ዝበልኪ ካብተን ሚልዮናት ሓንቲ ሚልዮን ናቱ ስኺ ኢኺ ስለዚ እቲ ወዲ ብሓቂ ዘፍቅረካ እንተኮይኑ ነተን ካልኦት ተገዳስነት የብሉን ኣብ ልዕሊኡ ዋላ ደድሕሪኡ ክመፃ ክእል ኣይንፅእ ናባኸ ጥራይ ዝጥምት ሓደ ግዜ ሕጂ እታ ጓል ምናልባት እቲ ወዲ ሰሓቢ እንተር ኮይኑ ወይ ካልኦት ኣዋልድ ዝደልዩ እንተኮይና ከምዚ ኮንፊደንስ ክጎድላ ክእል ስለምንታይ ናባይ ይመፅእ ኣሎ ኩስተ ካባይ እንድያ ትፅብቕ ሳስ ትፈትዎ እንድያ ኖ ንዓኺ ዘፍቅር እሱ ንዓኺ ስለ ዘፍቅር እተን ካልኦት ኣየገድሶኦን እየን ምናልባት ንዓኺ ከምኡ ክስምዓክ ክእል ወይ ከዓ ኣብ ነፍስኺ ምትእማን ከተጉድል ትኽእል ይኽእል ግን ንዓኺ ዘፍቅር ወዲ ዓይኑን ኣቓልቡ እውን ኣባኺ ጥራዩ ኣብ ካልኣይ ከይድን በንፃሩ ዘፍቅረኪ ብኣፉ ብዙሕ መዛሙር ናይ ደርፊ ዝደግም ኣብ ምዝሓለፈት ግን ሃነን ዝብል ምስ ዝኾነት ክዛረብን ክዕልልን ዝደል እንድሕር ኮይኑ እዚ እውን መቸም ንልባም ኣብ ምተሉድ እዮም ዝብሉ ኣይጠፋክምን እዩ ካልኣይቲ ነጥቢ ድማ guys may say the right things ገለገለ ደቂ ተባዕትዮ ዚኣጅት ነተን ደቂ ኣንስትዮ ገለገለ ደቂ ተባዕትዮ ኩሉ ክሰምዖ ትደልያ ፅፅብቑ ኣኣቦቱ ብመዝሙር ገይሮም ኢቨን ብደርፊ ገይሮም ክነግርኹ ንኽእል እዮም ፅቡቕ ድማ እዩ ፅቡቕ ቃላት ኣብ ፍቕሪ ምዝውታር ኣዝዩ ፅቡቕ እዩ ካብ ቃላት ንላዕሊ ግን እንታይ ክንሰምዕ ኣለና እየ ዝብል ተግባራት ካብ ቃል ንላዕሊ ተግባር እዩ ትዛረብ ሰብ ካብ ብኣፍ ዝብሎ ብተግባሩ ዝገብሮ ክትርኢ ክትክእል ኣለካ ክንዲ ዘረባ እንታይ ዓይነት ተገዳስነት ኣብ ልዕሊኻ የርኢ ቆፀራ ክግበር ከሎ ኣብ እንታይ ብኸመይ ይመፅእ እንታይ ዓይነት ምክንኻን ወይ ካብ ድላዋት ገይሩ ዝመፅእ ምሳኺ ክዕልል ከሎ ዝተፈላለዩ ነገራት ክንርኢ ኢና ኣብዚ but their actions tell the truth ካብ ዘረባ ተግባር እዩ ሓቂ ዝነግር if he is attentive and listening especially if the phone is away or off that might be a good thing ምሳኺ ክራኸብ ከሎ ትወዲ ወይ ምሳኻ ክትራኸብ ከላ ናይ ብልቢ ምሳኻ ክትራኸብ ወይ ምሳኻ ክራኸብ ደልዩ እንተመፅኡ ሰብ እዚ እንታይ ዝገብር ኣብ ዙርያኺ ዝኾነ ሰብ ነቲ ግዜኡ ክሰርቆ ኣይደልን እዩ ከምኡ ድማ እሳ ኣብ ዙርያኻ ዝኾነ ይኹን ሰብ ዝኾነ ይኹን ኣካል ግዜኣ ዝሰርቃ ኣይደልን ሓደ ካብቲ ግዜ ዝሰርቕ እንታይ እዩ ቴሌፎን እዚኣ ቴሌፎን እንተላ ሓደ ሰብ ቴሌፎን እንድሕር ሒዙ ብዙሕ ግዜ ምሳኺ ከሎ ሜይቢ ካባኺ ንላዕሊ ወይ ካባኻ ንላዕሊ ዘገድሶ ነገር ስለ ዘሎ እዩ ቆፀራ ክህልዎ ክእል ሓደ ግዜ ይብል ኣለኹም ተደጋጋሚ ማለት እዩ ሓደ ሰብ ብልቢ ምስ ትፈትዎ እንተተረኺብካ ኣብ ቴሌፎን ዘለዎ ክፀንሑ እዮም ግዲ የብልካ ክፀንሑ እዮም ንዓኺ ድማ እቲ ኢንስታግራም ላይክ ዝገብር ክፀንሕ ኣዋይ ከይድኒ እዩ ደሊት ኣይገብሮን እዩ ስለዚ እዚኣ እውን ካልኣይቲ መፈተሽት ነጥቢ እታ ሳልሰይቲ ነጥቢ guys get nervous around women they adore ደቂ ተባዕትዮ ብሓፈሻ ንዝፈትዋ ካብ ልቢ ዘፍቅርዋ ጓል ኣብ ዙርዮም ተላ ቁርብ ፍርሂ ወይ ከዓ ዘይምትእምማን ይስምዖም እዩ ነርቨስነስ የጥቅዖም እዩ ስለዚ ሓደ ግዜ ልክዕ ነቲ ኩነታት ዝገልፅ ቃላት ከይመልቆ ክእል እዩ ወይ ከዓ ጌጋታት ክፍፅም ይኽእል እዩ ሓፍኮፍ ክብል ይኽእል እዩ ከምኡውን ዝተፈላለየ ነገራት ኖርማል ዘይኮኑ ነገራት ክገብር ይኽእል እዩ እዚ ሕጂ ናይ ዘይተገዳስነት ወይ ናይ ዘይምፍቃር ኣይኮነን ምናልባት እቲ ናትኪ ኮኸብ በርትዕዎ ኣሎ ማለት እዩ ወይ እቲ ናትኪ ፅባቐ ስቲል ናቱ ዙርያ ሓይልዎ ኣሎ ስለዚ ፋሕተርተር ክብል ፍትና ኣሎ ማለት እዩ እሞ እዚኣ እውን ምልክት እያ ክትኮነ ክትኽእል ማለት እዩ ቁጥሪ 3 he is happy getting you እቲ ብሓቂ ዘፍቅረካ ወዲ ናይ ብሓቂ ደልዩ ዝረኸበካ ወዲ ንዓኺ ብምርካቡ ዓብ ሓጎስን ዓብ ኩርዓትን ዓብ ደስታን እዩ ዝስምዖ ስለዚ ሓደ ነገር ዘሐጉሰካ እንተሎ እንታይ ኢኻ ትገብር ሰብ ክሪኤልካ ትደሊ ኢኻ ሒዝካ ክትከይድ ትደሊ ተኸዲንካ ክትከይድ ትደሊ ልክዕ ከምኡ ድማ ንዓኺ
بمركابو وازي حجوسن كرعون سلازخونه سبات مساخ خريوه أبقد سبات حزك خيد نبيته سبع حزك خيد نفس دروح حزك خيد دس يزبلا بزي أبزيا مستو عليه ليايو بفلاي دما ودنا تاقوال أفكيروا أبقر نتبي نفس درابيتو نبيته سبنا بحوات حزواك خيد تجميرو صبو ملكتي زيك تنقغلكي هذا جزي قال فيلم ريان يرى ناب حدا ناب ديو وستاني رست تخدينا تزنا برجن نتسألنا صبو بزي قدس كده أنا أقول لك زي كن نبيت سبت كده كلها وي قال كل زي الرمى كدادنا نزيد اللي تعزب تتات خلق لازخل الرمى كدادنا recommended بحفش عجن نجزونا بعرفتنا بأحواتو نبأحاتو عزك خير تجميرو أزيد صبغنا قريب تودي ما بزعدك أنا سيبقى أنا بخم موساد دحانيا قلت فغلاني ودي قن قلتي في عقبرونيزي نزغ قبرتو جمير عجي حادث صبغ ملكت نايك أدميت نزل زي قبرقن حماق يبلي لهم جزيه سلازل لوي he might not have told you نعبنت بلبي كمي عين السمعيت مساخم زلو فقراوي وات كمي مخانو كي جلس مساخ زلو مدب كي جلس أنا بصدر بيتنا بحواتون كلا ليك تجميرو السبزي من هالبعد confidence يبلون كوسن نفسه خون خلي زجي ملور متأمان زي بلو ترايدي كونسي كله يخل نديجن صدر بيتي كان تايبلو زبلو سبعة الله عودات الله كاب ولا نتيه وتمون كالو سبعة كوسنو لهم زحق زواب زدلي سبعة الله ما مالتها يكونن أنا كميكم كنا بني أنا ناتي كاب كذا ما كاب نسنتي نعايز متزجد سن أنا يزوسن سخونة سب yes or no قبلنا يدلني زناتي personality كالو سبعة بيت سبام ريوم feedback كبوم سلز دليو زيادة أنا وخوز دخلوا تمام روحون محازو تمام زيادة زفلتوهم كأنتاي بلو بزعباقي كسمعوا سلز دليو كون سلز خل كل جزء نخمز عينات كستت تتنكر كاخن حزو يدلي مالتيو رابعي تنبي أقدر سيتيا he can forgive and forget هيوت كيرستع كان يغرق يبل كان ترقم يبلون زخونة يكون عينات فقرها اللي كا زي تباس تغين كا I don't understand that maybe قال الليفل دي مرداك فتر نبوري قدامي نقر فقري كاسيلك خير هالو يزبلانه نخطل عليه نخط فالت جزية كتبوا خد كلا لك منتان منيو سامنيا السمنيو نخط فالت قرب جزية كتبوا خد كلا لك انتاي بلو كارت زبنا البعض زبالنا غير كير خليجن كم حساب جن حجازيو أب كامبانيات تاي قبرو سرح كبو خامس دليل بفلاك قام سرح كبو خانت دليل مجمريا سلسة ورحي بوخا سلسة ورحي يريوخا خدمات ريوم انت ديت مشاكيخا ما من قد خات حز مالتي زخونه زخسرها كالي لن أفرض ما إزياء برينسيب كنت كملا بزحات كيلاتات يماخريهم سلزي قلت وردي سلسة وردي 4 وردي كنت عزازة بالنا بمعرم معلو سلزي صبغ زخونه نجار مسجبرنا شعو ناب زلا عليك أكلكم كين خل أبزح جنتا يلو every relationship has its problems even at the beginning زخونه ركب فراو عزو سجمات كل وقلي باسي وي قريتشت وي زي مردا كفتر خلي أبزخونه درجة تحطوا سلمنتاي كما قاتي ما يكونن in fact كم ما قد عمو كن حقوس علنا سلمنتاي سبات أب جزء حقوس أب جزء فقراوي أب جزء تعم تراك تفليت كايوم أب جزء باسن أب جزء زي مردان أنت عينت بحر خمس اللوم كتفلتوا ما يتخلني خا سلزي إذا عينت كستر كفتر كله أنت عينت جبر ملتي جبر على تودي أنت عينت جبر ملتي جبر تاقول كلتنا كن عزب كن كل علنا عقد داسيو معناته حقني فقري تقطع الفقري زي مردان لوي سب كسب زحال لوي زي مرداء كليو سلازي تزي مرداء بخمي تفتحو is very important زي مرداء أكاقاتم يبولون زي كونس نتزاقاتمي بخمي تفتحو كامت أنا لحلا قداسي أبزي حجي تاقوان تاقاتم تغل if the guy is able to get over whatever angered you both and if he says he's sorry first and try to fix things تودي زخون نقر مساقاتمي تاب كل تيخاون حدا كل جزء حدا سبب يكون استحادة بسل زبالة مالتي تودينا عمنا تقول تودي تطمن تلا تودي أكمل سقطمي أوكي من هالبعض كلتنا جيكا كون قليل جزء وسيدو يغرتها جالس أكمل زيا يرجين خيط قاتم خمسة نكبر لنا إيلو حلافنا توسيدو نتسع نشتي نجرنا أبي جبو تغيروا مثلا كيف ترى فتحي فتن كم ما تقول يعني بحكت هيوات قد سكابل بتفكر تخينا بنشتي نجر هيوات كتكسر الدنيا نشتي نجر أقاتيمو زي مسايك خلص لكن نزبل نطلو وشتي عمق زبالة فقري سلزي اللي بخل بنصارو حرق عب نجر كم زا قاتمي
انت نشتي نجر من أبنت ودون قالهم كينهم نشتي مستصحابو أم ترامن أبكالن انت تبتشو أم فرها انت تبتشو من البعض a warning sign زي كنت تقولوا زلنا معناته بوانو كم زعينة behavior تبعنو جوه تقتل خلي أبزح جيك تقع صارت زي كيل كاب كله كبتح سل زخل حسابات ويكا مستوعل زجليو كون خليو يبل مالتيو سلزي تانت بتعتاد لا زي مردان قريتشتاتن أبت مجمريا كفالنا يفغري حماق أيكونون كم حماق كن ريب يبلان أكيد تستيوم مغنياتو اتحكنيا بحرنا يتسب كاب فغري كاب تحاوز بالفغر وتيلو أب مود مستقيرة انت عينت بحر اللو نخطريا أدل سلسبك لذي أبا أستوكلنا كم زخقاتم كل جزء كنا مزازن يحجزنايو نمتأيون انت عينت بحري كم زلوت سر نخطفلت حجز قبر الكاي خدي Many times just saying sorry can save a lot of time and energy and brings lots of love and joy. هذا جزيسي نيشتي نجر بزعبو كتكاتا عمني تجاجي سلامنتاي كمي كتبل زتأف جزيان زتأف حيلن أبدي تغطر بنزارو حدا نجر سلزقات حدا لبام كوين بس اللي لجزيان إنرجين كاب حيلن ذكم أو يغرتها أني تجاجي سلزي يغرق جبر لي تبحيل كان إذا قد إلي مسبل كحدا تفغري تعم تحرب عاسي سب مستعار الرقو يقرأ مستبهلو تفغرهم مليس زبرت سلزي زخونا قريتش زي قات مام سبات قرب زحل زبالة فقر كله مغلي وناتو زخونا نقرت صاحب كات أنا كمستعار ركع مليس كاخد تفاغر سلزي شكرنا يمفتح كلتنا تفغري حاجوسن كمدما كم ترتنا تفغري نايمردا منفصلة مع بلد لها نتفغرون سراور كم سدد كبريو أمود هذا ما توسخت بتاعت الله قد السنتين أسألون very important قدامي another time he loves you before he even knows himself is if he makes effort to protect you such as placing his hand كذا دما تودي ما بحكي ولا يفكرك كيبله حدا ملكتنا يفقرنا تقابل بنتاي كل جزء كلا خلل كيفت تقول كلا خلل هيرو ناتا كون زخانة سبز كون كله كشفنا الله يفتن أبجزي ترافيك مسكار دي كلا كل جزء كقاصر حما أنا قرر غير قاتما كلا خلل مفتان زون حدا ملكتنا يفقري هنا يتونو تفكر سب كل جزء كلا خلل يخدلي كالدما whenever he talks about the future he assumes that you're in it بزحبة مسعي مساخين خوينو كزهرب كل بزعة مساوي كم زخن قبرنا خلينا كم زخن كونينا كم زخوني هوتنا كم زخن قبرنا نعاخس يؤتيو زهجي بلان قبر كل بزعة نفسه تراي زهرب تخوينو من البعض مساخ بلان هيرني دولنا مسعي مالتيو نعاخس يؤتيو زهرب تخوين وين نساون نعاخا يتيات زهرب تخوينا تبغ ملكتناي كتصالنا زلو فقري كون خل تاني مودة تادما the general consensus تاني مجمع نمودة تادما من البعض وتاورك قبرت جمير كون كمتن العلي حقوس يبقى كمغنياتو بزحات مسنعاتات كم زرحبو بحق زفاقورو سبات صوتاورك قبرو خلو تزدعم صوتاورك نسيو بزبلو كاب مستفتو مزيت فتوى تقبرو صوتاورك معرض مستفتو ايكونن سماي مدرني في اللي ناتو سلازي الزون حدا ملكت كوني خلي مغنياتو الزون تفتوت ناتكا كساب كندي او مغنياتو نتي صوتاورك كبيلو ترايدي تخيل نير ويس ابون مقارت حقوس علوو أون كنتعزازب كنخلي نازبل حبريتا يبونا مالتيو دهر مبال زانا لهم فيديو نتي مساخزلو نتا مساخزلا كي تزارب كاوي بكون بت من قصاص زغبرو ترايسي كساب كندي يفكرونا نخنللي ملكت كتكوننا وي دقف كتبنا تخليا زبل كوار استي قريبلكم زلخو سلازي كساب موداتا تنيتكم سلاستخاتلكم ني مسكم ذا فيديو زياد دستيلاتكم لايك هبوا كم دما كم وترو ناتكم تعزبتي أبتحتي أب كومنت كتبيكم من البعض نحوكم نحفتكم يتكمين تبالكم دما أسقر بلولهم نعمون قرب حاجز كقبر لهم يخليو إلى إذا حسب تحرم بال نايلو مار استبزودينا لنا أفكار أرستي أبكر بعد زي حسابنا الرخاب دحين كنيو تشاو